بلکہ اس کے اہل خانہ پر بھی آپ کا بہت بڑا احسان ہوگا. تو نیت کر لیں کہ انشاءاللہ 2 جنوری کو ہونے والے تاجر اجتماع میں ہم سب شریک ہوں گے اور اس کی دعوت کو بھی بھرپور کامیاب کریں گے انشاءاللہ. اللہ تعالی ہم سب کی مدد فرمائے. گنبد خضرہ کا تصور باندھ کر مل کر ایک آواز ہو کر 11 11 بار درود و سلام پڑھ لیجئے. الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا نور الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا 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 الله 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم محمد رسول الله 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 صلى الله تعالى عليه وسلم لا
إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. گنبد خضرا کا تصور باندھ کر مل کر ایک آواز میں درود و سلام پڑھیے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، وعلى آلک واصحابک یا نور اللہ. الحمد للہ رب العالمین، الصلاة والسلام على سید المرسلین، یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین، یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا اللہ یا رحمان یا رحیم. جزا اللہ عنا سیدنا و مولانا محمدا صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ما هو اہل. آہ ہر لمحہ گناہ کی کثرت و بھرمار ہے، آہ ہر لمحہ گناہ کی کثرت و بھرمار ہے، غلبہ شیطان ہے اور نفس بد اتکوار ہے. مجرموں کے واسطے دوزخ بھی شعلہ بار ہے، ہر گناہ قصدن کیا ہے اس کا بھی اقرار ہے. تو نے دنیا میں بھی عیبوں کو چھپایا یا خدا، تو نے دنیا میں بھی عیبوں کو چھپایا یا خدا، حشر میں بھی لاج رکھنا تو خدا ستار ہے. بندہ بدکار ہوں میں بے حد ذلیل و خوار ہوں، بندہ بدکار ہوں بے حد ذلیل و خوار ہوں، مغفرت فرما الہی، مغفرت فرما الہی، مغفرت فرما الہی، تو خدا غفار ہے. مغفرت فرما الہی، تو خدا غفار ہے. چھپ کے لوگوں سے کیے جس کے گناہ، چھپ کے لوگوں سے کیے جس کے گناہ، وہ خبردار ہے کیا ہونا ہے، وہ خبردار ہے کیا ہونا ہے، وہ خبردار ہے، وہ خبردار ہے، وہ خبردار ہے کیا ہونا ہے. اے مالک، تیرے گناہگار بد کردار بد اتوار ہر طرح سے بیکار بندے تیری بارگاہ میں اپنے گناہوں سے لتھڑے گندے گندے کالے کالے ہاتھ دراز کیے حاضر ہیں. مولا اپنے گناہوں کا اقرار کرتے ہیں، شب و روز گناہوں میں بسر ہوئے مولا اقرار کرتے ہیں.